أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. اللهم نجنا مما نخاف يا خافي الألطاف ويا واسع المغفرة يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەس-ساغىرجى رەھىمەھۇللا يازغان فىقھۇل ھەنەفى ۋە ئەدىللەتۇھۇ ناملىق كىتابنىڭ تاھارەتنى سۇندۇرغۇچىلار دېگەن بابنىڭ ئىككىنچى دەرسىگە كەلدۇق. بىز ئۆتكەنكى دەرسىمىزدە بىرىنچى دەرسنى ئالغانتۇق. بۇنىڭدا تاھارەتنى سۇندۇرىدىغان ئۈچ ئامىلنى سۆزلەپ ئۆتكەنتۇق. بۇ ئۈچ ئامىل بولسا، مانا بىز ئۆتكەنكى دەرسىمىزدە تاھارەت سۇندۇرىدىغان ئىككى خىل ئامىلنى سۆزلەپ ئۆتتۇق. بىرى ئالدى كەينىدىن چىققان نېمە چىقسا، ئالدى كەينىدىن نېمە چىقسا تاھارەتنى سۇندۇرىدۇ دېدۇق. ئىككىنچىسى، بىر ئادەم تۇغۇپتۇ، قان كۆرمەي تۇغقان بولسىمۇ تاھارەتنى سۇندۇرىدۇ دېدۇق. ھەم ئۈچىنچىسى، بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئۈچىنچىسى، الدم والقيح إذا خرجا من البدن فتجاوزا إلى موضع يلحقه حكم التطهير. يەنى قان، والقيح دېگەن يىرىڭ، زەرداب. إذا خرجا من البدن دېگەن شەرت شۇكى، قان بىلەن يىرىڭ تاھارەتنى سۇندۇرىدۇ. شۇ شەرت بىلەنكى، إذا شەرت دېگەن گەپ. شۇ شەرت نېمە؟ تاھارەتنى سۇندۇرۇشىنىڭ، بۇزۇشىنىڭ شەرتى، بۇ ئىككىسى، قان بىلەن يىرىڭنىڭ ئىككىسى بەدەندىن چىقسا، فتجاوزا، بۇ ئىككىسى ئۆتسە، إلى موضع يلحقه حكم التطهير. يەنى تاھارەتتە پاكلاشنىڭ ھۆكمى بېرىلىدىغان، مەسىلەن، غۇسۇل تاھارەت ئالغان ۋاقتىدا ئىنساننىڭ پۈتۈن بەدەننى پاكلاش ۋاجىپ بولىدۇ. شۇ پۈتۈن بەدەننىڭكى قانداق بىر يېرىگە پاكلاش ۋاجىپ بولىدىغان ياكى شۇنچىلىك ئۆتۈپ ئېقىپلام سالسا، شۇنىڭ بىلەن تاھارەت سىنىدۇ. والماء الصافي إذا خرج من النفطة لا ينقض. بۇ يەردىكى من النفطة ماۋۇ، نەفتا. يەنى نەفتا. ئەگەر سۈزۈك سۇ، إذا خرج من النفطة لا ينقض. يەنى قاپارتمىدىن، قولىمدا كەتمەن چېپىپ يا ئىش قىلىپ، مۇنداق قاپۇرۇپ قالىدىغان شۇ، مۇنداق قاپۇرۇپ قالىدۇ. دېھقانلارنىڭ قوللىرى. شۇ قاپۇرۇپ قالغان يەردە ئىچىدە سۇ بولىدۇ. ئىچىدە. يىرىڭ ئۇستاز؟ يىرىڭ دەۋاتىدۇ. دېمەك، قاپارتمىدىن ساپ سۇ چىقسا، سۇ يىغىلىپ قالغان قاپارتمىلاردىن ساپ سۇ چىقسا، تاھارەتنى سۇندۇرمايدۇ، بۇزمايدۇ. وإن أدخل إصبعه في أنفه، ئەگەر بۇرنىغا ئۆزىنىڭ بارمىقىنى كىرگۈزسە، بۇرنىنى كوچىلىسا، فدميت إصبعه، ئۇنىڭ بارمىقى قانغا بويالسا، إن نزل الدم من قصبة الأنف نقض. ئەگەر قولىنى شۇنداق تارتقاندىن كېيىن قولىغا يۇقۇپ چىققان قانغا تاھارەت سىنمايدۇ. ئەگەر ئۇنىڭ كەينى بۇرنىدىن قاسابەت، بۇرنىنىڭكى ماۋۇ قاتتىق يېرىدىن، قاسابەت دېگەن بۇرنىنىڭ قاتتىق يېرى، بۇ يەر. بۇرنىنىڭ قاتتىق يېرىدىن قان چۈشسە، تاھارەت سىنىدۇ. وإن كان لم ينزل منها لم ينقض. ئەگەر بۇرنىنىڭ قاتتىق يېرىدىن سۇ چۈشمىسە، قان چۈشمىسە، تاھارەت سىنمايدۇ. إلى ما لان. يۇمشاق بولغان بۇ يەرگە قان چۈشسە تاھارەت سىنىدۇ. بۇ يەرگە چىقىش شەرت ئەمەس. بۇرنىنىڭ مۇشۇ قاتتىق يەردىن يۇمشاق يەرگە قان چۈشسە، تاھارەت سىنىدۇ. ھە. ھە، تاھارەت بۇزۇلىدۇ. بىر قاتتىق يەر، بۇرنىنىڭ قاتتىق يېرىگىچە قان چۈشسە، ئۇنىڭ ئىچ تەرىپىدە پاكلاش ۋاجىپ ئەمەس. ئاشۇنىڭكى تېش تەرىپى، يەنى يۇمشاق يەرگە قان چۈشسە، تېشقا چىقمىسىمۇ تاھارەت سىنىۋېرىدۇ. وإن كان لم ينزل منها لم ينقض. ولو عض شيئا فوجد فيه أثر الدم. ئەگەر بىر نەرسىنى چىشلىسە، ئالما مەسىلەن، ئالمىدەك بىر نەرسىنى چىشلىسە، ئۇنىڭدا قاننىڭ ئەسىرىنى تاپسا، ئۇ ئالمىدا قارىسا قاننىڭ ئىزى بار. كۆرسە، أو استاك ياكى مىسۋاك سەپتۇ، ئاغزىغا مىسۋاك سەپتۇ. مىسۋاك سېلىپ، فوجد أثر الدم. مىسۋاكتا قاننىڭ ئەسىرىنى تېپىپتۇ بولسا، لا ينقض، تاھارەتنى بۇزمايدۇ، تاھارەتنى سۇندۇرمايدۇ. ما لم يتحقق السيلان دېگەن، نېمە، ئېقىش تەھقىق تاپمىسا، ئېقىش روياپقا، رېئاللىققا چىقمىسا، تاھارەت سىنمايدۇ. ولو تخلل بعود، چىشىنى كاچىلاپ بىر ئادەم ياغاچتا. چىش كالىغۇچىدا چىشىنى كوچىلاپتۇ. ھە، فخرج الدم. چىش كالىغۇچقا قان چىقىپتۇ، چىش كالىغۇچقا قان. ھېلىقى ياغاچنىڭ ئۈستىدە چىش كالىغۇچتا قان چىقىپتۇ. بۇمۇ تاھارەت سۇندۇرمايدۇ. إلا أن يسيل بعد ذلك. پەقەت ئاشۇندىن كېيىن قان ئاقۇتسا چىشىدىن، شۇ چاغدا تاھارەت سىنىدۇ. ئەمدى چىشىدىن تاھارەت ئاققاننى، چىشىدىن قان ئاققاننى قانداق بىلىمىز دېسە، بحيث يغلب على الريق. شۇنداق تۈكۈرۈپ باقىمىز، تۈكۈرسەك، تۈكۈرۈكنىڭ رەڭگى سېرىق ياكى ئاق بولسا، تاھارەت سىنمايدۇ. ئەگەر قىزىرىپ قالسا، إن احمر به البزاق، ئەگەر تۈكۈرۈك قىزىرىپ قالسا، تاھارەت بۇزۇلىدۇ. تاھارەتنى بۇزىدۇ. ولو استنثر، ئەگەر بىر مۇشۇ قىلىپتۇ ئەمدى، بۇندىن سۇنى چىقىرىپتۇ. بۇندىن سۇنى چىقىرىپ مۇشۇ قىلىپتۇ دەيمىز ئەمدى. فسقط، بىزنىڭ بۇنىدىن كتلة دم دېگەن گەپ، موللەك، موللەك، كاللەك، كاللەك قان چۈشۈپتۇ. بۇنىدىن كاللەك، كاللەك، قاتتىق، قاتتىق قان چۈشۈپتۇ. لا ينقض. بۇمۇ سۇندۇرمايدۇ. تاھارەتنى سۇندۇرمايدۇ. وإن قطر قطرة دم انتقض وضوءه. ئەگەر كاللەك، كاللەك قان چۈشۈپ بولغاندىن كېيىن بىر تام سۇيۇق قان، بىر تامچە قان تېمىپ سالسا، تاھارەتنى سۇندۇرىدۇ. ئۇنىڭكى انتقض وضوءه دېسە، ئۇنىڭ تاھارىتى سىنىپ كېتىدۇ. نقض مۇتەئەددى. انتقض لازىم. انتقض تاھارەت سىنىپ كەتتى. نقض تاھارەتنى سۇندۇردى. ياكى تاھارەتنى بۇزدى، تاھارىتى بۇزۇلۇپ كەتتى. بۇ تاھارەتنى بۇزدى، تاھارەتنى سۇندۇردى. انتقض تاھارىتى سۇنۇپ كەتتى ياكى تاھارىتى بۇزۇلدى. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇنداق مەنە ئېيتاسىلەر. ئەمدى فالدم إذا انحدر من رأس الجرح نقض. ئەمدى يەنە بىر مەسىلە دەيدۇ. قان جاراھەتنىڭكى ئۇچىدىن، جاراھەت يارا زىدىنىڭ ئۇچىدىن قان سىرغىپ چۈشسە، ئېقىپ سىرغىپ چۈشسە، تاھارەتنى سۇندۇرىدۇ. وأما إذا علا، نقضدىكى نقضنىڭ زامىرى نەگە يانىدۇ؟ دەمگە يانىدۇ. سىرغىپ چۈشكەن قانغا يانىدۇ. وأما إذا علا، ئەمما جاراھەتنىڭكى كاللىسىغا چىقىپ تۇرۇپتۇ. جاراھەتنىڭ كاللىسىدىن قان قاراپ چىقىپ تۇرۇپتۇ. ولم ينحدر، سىرغىپ چۈشمەپتۇ. يا ئۇ ياققا، بۇ ياققا. لا ينقض، تاھارەتنى سۇندۇرمايدۇ. وقال محمد، ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا دېدىكى، إذا ارتقى على رأس الجرح وصار أكثر من رأس الجرح نقض. ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا دېگەنكى، ئەگەر قان جاراھەتنىڭ ئۇچىدىن ئۆرلەپ چىقىپ تۇرسا، وصار أكثر من رأس الجرح، جاراھەتنىڭ كاللىسىدىن كۆپرەك، جاراھەتنىڭ ئۇچىدىن كۆپرەك بولاپ قالسا، چىققان قان ئاقمىسىمۇ، ئىڭغا-مىڭغا ئاقمىسىمۇ، لېكىن جاراھەتنىڭكى ھەجمىدىن قاننىڭ ھەجمى كاتتىراق بولۇپ قالسا، نقض دېگەن تاھارەتنى سۇندۇرۇۋېتىدۇ. والصحيح الأول. ئەڭ سەھىھ مەسىلە ئاۋۋالقىسى، يەنى ئاقسا دېگەن مەسىلە ئەڭ مەزھەپتىكى ئەڭ سەھىھ، راجىھ كالام. ولو أخذ الدم عند الظهور بقطنة. ئەگەر ئەمدى، ولو أخذ الدم عند الظهور بقطنة. قان ئاشكارا بولغان چاغدا قاننى نېمە بىلەن؟ بقطنة دېگەن پاختا بىلەن، پاختا بىلەن سۈرتۈۋېتىپ، ئېلىۋېتىپ تۇرسا. وجعل كلما خرج مسحه، مسحه دېگەن بۇ ئىشىنى ھەر قېتىم، ھەر قېتىم قان چىقسا، ھەر قېتىم قان چىقسا سۈرتۈۋېتىپ قېلىۋەرسە، سۈرتۈۋېتىۋەرسە، سۈرتۈۋېتىۋەرسە، بحيث لو تركه لسال. يەنى ئۇنى ئەگەر قويۇپ بەرسە ئاقىدىغان دەرىجىدە. قان چىقىپتۇ، پاختىنى قويۇپ ئېتىپتۇ. مەندىل ئەمەس، تازا قەغەزنى قويۇپ ئېتىپتۇ. قان چىقىپتۇ، ئېتىپتۇ، لېكىن ئاقماپتۇ بۇ يەرگە. ئېتىپ تۇرۇپتۇ. ئەگەر قويۇپ بەرگەن بولسا ئاقاتتى بولسا، تاھارەتنى سۇندۇرىدۇ. نقض. ولو ربط الجرح، ئەگەر جاراھەتنى تېڭىپتۇ. جاراھەتنى تېڭىپتۇ. فابتل الرباط، تېڭىق ھۆل بولۇپ كېتىپتۇ. تاڭغان تېڭىق، ئىچىدىن جاراھەت قان چىقىپ، تېڭىقنى ھۆل قىلىۋېتىپتۇ. إن نفذ البلل إلى الخارج نقض. ئەگەر شۇ ھۆللەك، ئىچىدىن چىققان ھۆللەك تېشىغا، تېشىغا نېمە ئۆتسە، تېشىغا، شۇ تېڭىقنىڭ تېشىغا ئۆتسە، تاھارەتنى سۇندۇرىدۇ. وإلا فلا، ئەگەر ھۆللەك تېشىغا، تېڭىقنىڭ تېشىغا ئۆتمىسە، تاھارەتنى سۇندۇرمايدۇ. ولو كان الرباط ذا طاقين، ئەگەر رىبات، بۇ تېڭىق ذا طاقين، ئىككى قات بولسا، ئىككى قات، بىر ئىككى قات بولسا، فنفذ البعض إلى البعض دېگەن گەپ، ئەگەر ئۇنىڭ بەزىسى بەزىسىگە ئۆتكۈزۈپ بەرسە، ياكى بەزىسى بەزىسىگە ئۆتسە، نقض، تاھارەت سىنىدۇ، تاھارەتنى سۇندۇرىدۇ دەيدۇ. بەزىسى بەزىسىگە ئۆتسە دېگەن گەپ، مەسىلەن، بىرىنچىسىگە چىقىپ، بىرىنچىسىگە چىقىپ بولغان، بىرىنچىسىگە چىقىپ بولغاندىن كېيىن، ئىككىنچىسىنىڭ بەزىسىگە ئۆتسە، تاھارەت سىنىدۇ. ئەمما ئىككىنچىسىنىڭ بەزىسىگە ئۆتمىسە، تاھارەت سىنمايدۇ. ئۇستاز، ئەمدى. خوش، ئەمدى وإن خرج من أذنيه، ئەمدى ئەگەر ئۇنىڭ ئىككى قۇلىقىدىن قەيھ، يىرىڭ چىقىپتۇ. أو صديد، ياكى قان ئارىلاش يىرىڭ چىقىپتۇ. قەيھ بىلەن سەدىدنىڭ، ما هو الفرق بين القيح والصديد؟ قەيھ دېگەن ساپ يىرىڭ. ساپ يىرىڭ. يىرىڭ زەرداب. سەدىد دېگەنچۇ قان ئارىلاش. قان بار يىرىڭ. قەيھ يەنى دېگەن ساپسار، ھە؟ ھە، پەرق، قەيھ دېگەن بەس يىرىڭ، تازا يىرىڭ. سەدىد دېگەنچۇ قان ئارىلاش، يەنى بۇزۇق قان دېسەك ھەم بولىدۇ. بۇزۇق قان دېسەك ھەم بولىدۇ سەدىدنى. ئەگەر يىرىڭ ياكى بۇزۇق قان چىقسا، قۇلاقتىن، قۇلاقتىن. إن توجع عند خروجه، ئۇ چىققان ۋاقتىدا تەۋەججە ئاغرىتىپ چىقسا، ئاغرىتىپ. ئاندىن ئاغرىق، دەرد، ئەلەم بىلەن چىقسا، نەقەز، تاھارەتنى سۇندۇرىدۇ. وإلا فلا، ئەگەر ئاغرىتىپ چىقمىسا، تاھارەتنى سۇندۇرمايدۇ. ولو خرج من بين أسنانه دم، ئەگەر ئۇنىڭ چىشلىرىنىڭ ئارىسىدىن قان چىقسا، مۇ يەردىكى چىقسا ھەممىسى نېمە؟ ئۆزى چىقسا. يۇقىرىدىكى سۆزلىگەنلەر كاچىلاپ چىقارسا دېدۇق. ئەمما ئۆزى چىقسا مانا مەسىلە. مۇشۇنىڭغا بەك دىققەت قىلىش كېرەك. ئۆزى چىقسا بىلەن كاچىلاپ ھەپىلىشىپ چىقارسا بۇنىڭ پەرقى، ئاسما-ئاسما پەرقى بار. ئەل خۇرۇج بىلەن ئىخراجنىڭ نېمە پەرقى بار؟ مۇشۇنى بىلىڭلار. ولو خرج من بين أسنانه دم. ئەگەر ئۇنىڭ چىشلىرىنىڭ ئارىلىقىدىن قان چىقسا، واختلط بالريق، ئۇنىڭكى تۈكۈرۈكى بىلەن ئارىلىشىپ كەتسە، تۈكۈرۈك دېگەننى، ئەگەر ئۇنىڭ چىشلىرىنىڭ ئارىسىدىن قان چىقسا ۋە تۈكۈرۈك بىلەن ئارىلىشىپ كەتسە، إن كانت الغلبة للدم، ئەگەر غەلىبە قانغا بولسا دېگەن، يەنى تۈكۈرۈك قىزىرىپ كەتسە دېمەكچى، قىزىرىپ كەتسە، أو كانا سواء، ياكى تۈكۈرۈك بىلەن قان تەڭمۇتەڭ بولۇپ قالسا، نەقەز دېگەن تاھارەتنى سۇندۇرىدۇ. وإن كان الريق غالبا، ئەگەر تۈكۈرۈك غالىب بولسا، يەنى تۈكۈرۈك كۆپ بولسا، يەنى رەڭگى سارغىيىپتۇ، لېكىن تۈكۈرۈك غالىبكەن، تۈكۈرۈك كۆپكەن بولسا، لا ينقض، تاھارەتنى سۇندۇرمايدۇ. وعلى هذا، بۇنىڭغا بىنائەن، إذا ابتلع الصائم الريق دېگەن روزىدار تۈكۈرۈكىنى يۇتۇۋەتسە، وفيه الدم، ھالبۇكى بۇ تۈكۈرۈكتە قان بار ئىكەن بولسا، إن كان الدم غالبا، ئەگەر قان كۆپ بولسا، بۇ تۈكۈرۈكنىڭ تەركىبىدە قان كۆپ بولسا، قان كۆپ بولسا ياكى تۈكۈرۈك بىلەن قان تەڭمۇتەڭ باراۋەر بولسا، روزا سىنىدۇ. أفطر الصائم، روزىدارنىڭ روزىسى سىنىدۇ. وإلا فلا. ئەگەر تۈكۈرۈك ئاز بولسا، نېمە؟ قان تۈكۈرۈكتىن ئاز بولۇپ قېلىپ قالسا، روزىدارنىڭكى روزىسى سىنمايدۇ. وإذا خرج الدم من الجرح. ئەمدى قاچانكى جاراھەتتىن قان چىقسا، ولم يتجاوز موضع الجراحة دېگەن جاراھەتنىڭ ئورنىدىن ئۆتۈپ كەتمىسە، لا ينقض، تاھارەتنى سۇندۇرمايدۇ. وهل هو طاهر بهذا المقدار أو نجس؟ ئەمدى بۇ يەردە نەجەسۇن، نەجىسۇن دەپ ئىككى خىل ئىبارەت بار بىزدە. نەجەسۇن دېسەك، عين النجاسة. بفتح الجيم، عين النجاسة. نەجەسۇن دەپ كەلسە، نىجاسەتنىڭ ئەينى. نەجىسۇن دېسە، ما أصابه النجاسة. نىجاسەت يۇقۇپ قالغان نەرسە. نىجاسەت تېگىپ قالغان نەرسە. مەسىلەن، كىيىمگە ئوخشاش، مەسىلەن. نىجاسەت يۇقۇپ قالغان كىيىم. نەجىس. نىجاسەتنىڭ ئۆزىچۇ؟ ئەينۇن نىجاسە؟ نەجەس. چۈشىنىڭمۇ؟ بۇ قائىدە. بىئىستىلاھى فۇقاھا. فۇقاھالارنىڭ ئىستىلاھى مۇھىم. شۇنداق كىيىمگە. يەنى، ئەمدى نەجەس دېگەن ئەينۇن نەجاسە، نەجىس، ما ئەسابەھۇن نەجاسە. بۇ فۇقاھالارنىڭ ئىستىلاھى. بۇنى بىلىش كېرەك. ئەمما لۇغەتتە ئوخشاش. لۇغەتتە نەجىسۇن، نەجەسۇن دېسە، ئاينداق نېمە، ھەر ئىككىلىسى ئوخشاش. مۇشتەرەك يەنى. لۇغەت مەنىسى نىجاسەتنىڭ ئەينىگىمۇ نەجىس، نەجەس دېيىلىدۇ. نىجاسەت يۇققان نەرسىگىمۇ نەجىس، نەجەس دېيىلىدۇ. ئوخشاش. لېكىن بىزدە ئىستىلاھ مۇھىم ئەمدى. ھەم پەننىڭ ئىستىلاھى مۇھىم. قال صاحب الهداية. ساھىبۇل ھىدايە دېگەن كىم؟ هل هو طاهر بهذا المقدار أو نجس؟ يەنى ئەمدى بىز تەھارەتنى سۇنمايدۇ دېدۇق. لېكىن ئاشۇ مىقدار، ئاشۇ قان چىقىپ، ئاشۇ قان چىقىپ تۇرۇپ، ئاقمىغان، توختاپ قالغان قان نىجىسمۇ، نىجىس ئەمەسمۇ؟ شۇ توختىغان قان نەجەسۇن، نەجەسمۇ؟ نىجىسمۇ؟ نىجىسنىڭ ئۆزىمۇ؟ ياكى ئەشيا نەجىسمۇ؟ ئەشيا ياكى نىجىس بولۇپ، نىجىس يۇقۇپ قالغان بولامدۇ؟ ياكى نەجەسمۇ؟ نىجاسەتنىڭ ئەينىمۇ؟ دېگەنگە، قال صاحب الهداية. ساھىبۇل ھىدايە دېگەن ساھىب ھىدايە ئەل-مەرغىنانى، ئىمام ئەل-مەرغىنانى دېدىكى، ما لا يكون حدثا لا يكون نجسا. يەنى تاھارەت ھەدەس بولمىغان نەرسە دېگەن گەپ، يەنى تاھارەتنى سۇندۇرمايدىغان نەرسە نىجىس بولمايدۇ. ئادەمنىڭ بەدىنىدىن چىقىپ، تاھارەتنى سۇندۇرمىغان نەرسە نىجىس بولمايدۇ. يروى ذلك على قول أبي يوسف وهو الصحيح. مانا مۇشۇ قەۋلنىڭ ئۆزى ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللانىڭ قەۋلىگە ئاساسەن رىۋايەت قىلىنىدۇ. وهو، مۇشۇ ئەڭ توغرىسى مۇشۇ. بۇ ھەقتە ھەم ئەس-سەدرۇش شەرىئە. سەدرۇش شەرىئە ئۇبەيدۇللا ئىبن مەسئۇد رەھىمەھۇللاھمۇ نېمە دېگەن؟ مېنىڭ كاڭلامدا بۇ ھەقتە ئالاھىدە بىر ئاللا تائالا قەلبىمگە بىر دەلىلنى سالدى. ماشايىخلار مۇنداق دېگەن، لېكىن مەندە يەنە بىر دەلىل بار دەيدۇ. يەنى ئاللا تائالا قۇرئان كەرىمدە قل لا أجد ما أوحي إلي محرما على طاعم يطعمه دېگەن ئايەت ئەمدى. ئايەتنىڭ ئۆزىدە سەدرۇ شەرىئە رەھىمەھۇللا سۈرە ئەنئامنىڭكى 145-ئايىتىدىكى ئاشۇ قل لا أجد دېگەن ئايەتتىكى أو دما مسفوحا فإنه رجس، يەنى نىجىس دېگەن ئايەتنى دەلىل قىلىپ تۇرۇپ، چۈنكى ئاقىدىغان قان دېگەن ئاشۇ دەمى مەسفۇھ، تومۇردىن چىققان، كەينىدىن تەپچىپ ئېقىپ تۇرىدىغان قان. بۇ نىجىس. نىجىس قانمۇ شۇ قۇرئاننىڭ ھۆكمى بىلەن. لېكىن چىقىپلا توختاپ قالغان قانچۇ؟ بۇ گۆشكە ئايلانماقچى بولغان قان. يەنى قان دېگەن گۆشكىمۇ ئايلىنىدۇ. يەنى دېمەك، بۇ قان نېمە، دەمى مەسفۇھ ئەمەس. تومۇردا ئېقىپ تۇرۇۋاتقان قان ئەمەس، بەلكى گۆشكە ئايلانماقچى بولغان قان. بۇ قان چىقىپلا نېمە قىلىپ قالىدۇ؟ توختاپ قالىدۇ. ئاقمايدۇ. دېمەك، بۇ گۆش دېگەن نېمە؟ گۆشنىڭ ھۆكمىدە بۇ قان. گۆشنىڭ ھۆكمىدە بولسا، تېرىنىڭ ھۆكمىدە بولسا، ئۇ پاك دېگەن گەپ. ئەمما ئېقىپ تۇرىدىغان، تومۇردىن چىققان ئېقىپ تۇرىدىغان قانچۇ؟ بۇ شۇ نىجىس قان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مۇنداق قاننىڭ ئۆزى پاك بولىدۇ دەپ سەدرۇ شەرىئە رەھىمەھۇللا مۇنداق بىر دەلىلنى كۆرسىتىپ بېرىدۇ. دېمەك، سەدرۇ شەرىئەنىڭ دەلىللىرى بەك كۈچلۈك ئەمدى. ئاجايىپ دەلىللەر ھەقىقەتەن كۈچلۈك. وعن محمد، ئىمام مۇھەممەد رەھىمەھۇللادىن كەلگەن رىۋايەتتە نېمە؟ نجس، نىجىستۇر دەيدۇ. والفتوى، ئەمدى پەتۋا ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللانىڭ قەۋلىگە، فيما أصاب الجامدات، ئەگەر مۇشۇ قان مۇنداق قويۇق جىسىملارغا، قاتتىق جىسىملار، قاتتىق جىسىملار، كىيىم-كېچەكتەك، مەسىلەن، بەدەندەك، مۇنداق قاتتىق جىسىملارغا يۇقۇپ قالسا، قاتتىق جىسىملارغا يۇقۇپ قالغان مەسىلىدە ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللانىڭ قەۋلىگە بولىدۇ پەتۋا. ئەمما سۇيۇقلۇق جىسىملارغا يۇقۇپ قالغان مەسىلىدە ئىمام مۇھەممەد رەھىمە، سۇ مەسىلەن، تاھارەت ئالىدىغان سۇغا دېگەندەك سۇيۇق جىسىملارغا يۇقۇپ قالسا، مۇشۇ جاراھەتتىن چىققان قان، بۇ مەسىلىدە ئىمام مۇھەممەد رەھىمەھۇللانىڭ قەۋلىگە بولىدۇ پەتۋا. ومثله القيء. بۇ يۇقىرىدىكى مەسىلىگە ئوخشاش. قۇسۇقمۇ يىرىڭ زەردابقا ئوخشايدۇ. قان يىرىڭ زەردابقا ئوخشايدۇ. إذا كان أقل من ملء الفم على هذا الخلاف. ومثله القيء إذا كان أقل من ملء الفم. يەنى قان ئېغىز توشاشتىن ئازراق، قۇسۇق، قەي. ئېغىز توشاشتىن ئازراق بولۇپ قالسا، خۇددى مۇشۇ ئاقمىغان جاراھەتكە چىقىپ، جاراھەتنىڭ كاللىسىدىن چىقىپ، ئاقمىغان قاننىڭكى مىسالىغا ئوخشايدۇ. على هذا الخلاف، مۇشۇ خىلاپ بىلەن. يەنى ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللا ئۇنى نېمە دەيدۇ؟ پاك، نىجىس ئەمەس دەيدۇ. ئىمام مۇھەممەد رەھىمەھۇللاچۇ نىجىس دەيدۇ. پەتۋانى قانداق بېرىمىز؟ ئەگەر مۇشۇ قۇسۇق قاتتىق جىسىملارغا، جامىدات، كىيىم-كېچەك، بەدەن دېگەندەك قاتتىق جىسىم يۇقۇپ قالسا، پاك دەپ پەتۋا بېرىمىز. ئەگەر سۇيۇق نەرسىلەرگە، تاھارەت ئالىدىغان سۇغا دېگەندەك سۇيۇق نەرسىگە يۇقۇپ قالسا، شۇ قۇسۇقنىڭ ئۆزى نىجىس دەپ ھۆكۈم بېرىمىز. ھا، شۇنداق. ئەمدى والدم والقيح، ئەمدى قان ۋە يىرىڭ، إذا سال إلى موضع لا يلحقه حكم التطهير لا ينقضان الوضوء. ما يەنە بىر مەسىلە، يېڭى مەسىلە. قان بىلەن يىرىڭ ئەگەر پاكلاشنىڭ ھۆكمى قوشۇلمايدىغان ئورۇنغا ئاقسا، تاھارەتنى سۇندۇرمايدۇ. يەنى پاكلاش پەرز بولمىغان، بەدەننىڭ ئىچىدىن پاكلاش پەرز بولمىغان يەرگە قان بىلەن يىرىڭ ئاقسا، تاھارەتنى سۇندۇرمايدۇ. ئەمدى فا، مەدىكى فا، فا تەپسىل، بىزگە تەپسىل ئايرىپ بېرىدۇ ئەمدى. يەنى فا، يەنى لو سال الدم، مەسىلەن، قان في باطن العين، كۆزنىڭ ئىچىگە ئاقسا، كۆزنىڭ ئىچىگە ئاقسا، تېشىغا چىقماي، ئىچىگە ئاقسا، لا ينقض الوضوء، تاھارەتنى سۇندۇرمايدۇ. لأنه، چۈنكى لا يلحقه حكم التطهير، چۈنكى ئۇنىڭغا، چۈنكى كۆزنىڭ ئىچىگە پاكلاشنىڭ ھۆكمى قوشۇلمايدۇ. يەنى دېمەك، كۆزنىڭ ئىچىنى پاكلاش ۋاجىپ ئەمەس. بۇ يەردىن كۆزنىڭ قولىنى تىقىپ ئىچىنى پاكلىمىسىمۇ بولىدۇ. كۆزى قاناپ، قان تېشىغا چىقمىسا، نېمە، تەھارەت سۇنمايدۇ. وكذا لو سال في باطن الجرح وفي قصبة الأنف، مەسىلەن. ئەگەر قان جاراھەت، بىر ئادەمنىڭ جاراھەت، يا قورسىقى ئىچى جاراھەت باركەن. قان جاراھەتنىڭ ئىچىگە ئېقىپ كېتىپتۇ، قورساقنىڭ ئىچىگە ياكى، دېمەك، قان بەدەننىڭ ئىچىگە، جاراھەتنىڭ ئىچىگە ئېقىپ كېتىپتۇ قان. تېشىغا چىقمىغان بولسا، تاھارەتنى سۇندۇرمايدۇ. تاھارەتنى سۇندۇرمايدۇ. وفي قصبة الأنف. جاراھەتنىڭ ئىچىنى دېگەن قانداق بولۇپ قالدى سىز؟ ئەمدى، ئەمما شۇنىڭدەك، وفي قصبة الأنف، مەسىلەن. بۇندىن مېڭىدىن قان چۈشۈرۈپ، مۇشۇ قاسساپ قاتتىق يەرگىچە كەلگەن بولسا تەرسىنمايدۇ. قاتتىق يەرگىچە ئاققان بولسا تەرسىنمايدۇ. ئەمما قاتتىق يەردىن يۇمشاق يەرگە چۈشكەن بولسا تەرسىنىدۇ. ومثله سيلان البول إلى قصبة الذكر. بىر ئادەمنىڭ سۈيدۈك خالتىسىدىن ئېقىپ قانام، ئەۋرىتىنىڭكى ئاشۇ قەسىبىسىگە، نەيچىسىگە كەپتۇ. ئەۋرەت نەيچىسىگە كەپتۇ. وعدم خروج، لېكىن چىقماپتۇ تاشقا. تاشقا چىقماپتۇ، توختاپ تۇرۇپتۇ بولسا، تاھارەتنى سۇندۇرمايدۇ. أما لو سال، ئەمما ئەگەر بۇرنىنىڭ قەسەبىسىدىن، بۇرنىنىڭ قاتتىق يېرىدىن إلى ما لان منه دېگەن بۇرنىنىڭ يۇمشاق يېرىگە ئاقسا، نقض الوضوء، تاھارەتنى سۇندۇرىدۇ. ما لان دېگەن يۇمشاق يېرى. يۇمشاق يېرىگە. لأن، چۈنكى ما لان من الأنف، بۇرنىنىڭكى يۇمشاق يېرى، بۇرنىنىڭ يۇمشاق يېرى، يلحقه حكم التطهير. بۇرنىنىڭ يۇمشاق يېرىگە پاكلاشنىڭ ھۆكمى قوشۇلىدۇ. ندبا دېگەن مۇستەھەب تەرىزىدە. ولكن والأصح وجوبا ليس ندبا. بۇرنىنىڭ ئىچىنى چايقاش، يۇيۇش دېگەن غۇسۇل تاھارەتتە نېمە؟ ۋاجىپ. بۇنى نېمە دەيلى؟ يۇمشاق يېرى مۇشۇ. ھە، يۇمشاق يېرى. يۇمشاق يېرىنىڭ ئىچىدىكى نەرسىلەرنى يۇيۇش نېمە؟ ۋاجىپ، ليس ندبا. نوجيجى قاتتىق ئىكەن، قارىسىز. ھە، ئەمدى مۇسەننىپ بىزگە مۇشۇ ئاققۇچى قاننىڭ تاھارەتنى سۇندۇرىدىغانلىقى ھەققىدىكى دەلىلنى سۆزلەۋاتىدۇ. ودليل نقض الدم السائل الوضوء. يەنى ئاققۇچى قاننىڭ تاھارەتنى سۇندۇرىدىغانلىقىنىڭ دەلىلى بولسا، قوله صلى الله عليه وسلم، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ الوضوء من كل دم سائل. يەنى تاھارەت ھەر بىر ئاققۇچى قاندىندۇر دېگەن گەپ. تاھارەت ئېلىش ھەر بىر ئاققۇچى قاندىن نېمە؟ ۋاجىپ بولىدۇ دېگەن بولدى. يەنىكى من يجب دېگەن بىر پېئىلدىن بىرسى ھەزپ تەقدىر قىلىنىدۇ. من يجب دېگەن پېئىلغا مۇتەئەللىق. يەنى تاھارەت ئېلىش ھەر بىر ئاققۇچى قاندىن ۋاجىپ بولىدۇ. رواه ابن عدي. بۇ ھەدىسنى ئىبن ئەدى ئەل كامىل ناملىق كىتابىدا رىۋايەت قىلغان. وقال، ۋە ئىبن ئەدى دېگەنكى، لا نعرفه إلا من حديث أحمد بن فرخ. بىز بۇ ھەدىسنى پەقەتلا ئەھمەد ئىبنى فەررۇخنىڭ ھەدىسىدىنلا بىلىمىز. بۇ ھەدىسنى ئەھمەد ئىبنى فەررۇخ دېگەن ئادەملا رىۋايەت قىلغان ھەدىس. وهو، ئەھمەد ئىبنى فەررۇخ دېگەن، ممن لا يحتج بحديثه. بۇنىڭ ھەدىسىنى ھۆججەت قىلغىلى بولمايدىغان ئادەمدۇر. ولكنه، بىراق بۇ ئادەم، يكتب، ھەدىسىنى يازىدۇ. دېمەك، نېمە ئۈچۈن ھەدىسىنى ھۆججەت قىلغىلى بولمايدۇ؟ چۈنكى بۇنىڭ دابتىسى تۆۋەن، دابتىسى. ئەستە تۇتۇش قابىلىيىتى تۆۋەن. لېكىن ئەستە تۇتۇش قابىلىيىتى تۆۋەن بولسا، بىر ئادەمنىڭ كىتابى بولسا، بىرى دابتۇل، بىرسى ئەستە تۇتۇش قابىلىيىتى، يەنە بىرى كىتابتا يېزىش قابىلىيىتى. ئەستە تۇتۇش قابىلىيىتى تۆۋەن ئادەم كىتابتا يېزىۋالسا ئوخشاش يەنە. ئەستە تۇتۇش قابىلىيىتى يۇقىرى ئادەم بىلەن ئوخشاش ھۆكۈم قىلىنىدۇ. ولكن، يازسا. ولكنه يكتب، بىراق ئۇ يازىدۇ. فإن الناس مع ضعفه. چۈنكى خالايىقلار ئۇنىڭ كىشى ئەھمەد ئىبن فەررۇخنىڭ ئاجىزلىقى بىلەن تۇرۇپ، قد احتملوا حديثه، بۇنىڭ ھەدىسىنى ئۇنىڭدىن ئالدى. لكن قال ابن أبي حاتم في العلل. بىراق ئىبن ئەبى ھاتەم ئەل ئىلەل ناملىق كىتابىدا دېگەنكى، قد كتبنا عنه، بىز ئۇنىڭدىن بىر مۇنچە ھەدىسنى يازدۇق دېدى. چۈنكى ئۇنىڭ كىتابى بار ئىدى. ئەگەر شۇ كىتابىدىن ھەدىس سۆزلەپ بەرسە، قوبۇل، مەقبۇل ئانا ئادەمنىڭ. لېكىن يادىسى سۆزلەپ بەرسە، مەقبۇل ئەمەس. غەيرىي مەقبۇل. ومحله عندنا الصدق. ئۇنىڭكى ئەمدى بىزنىڭ مەزھىپىمىزدە بۇنىڭ مەھەللىسى، يەنى بۇ ئەھمەد ئىبن فەررۇخنىڭكى ئورنى نېمە؟ سىدىق، راستچىللىقتۇر. ۋە ئۇنىڭ ئۈستىگە بۇنىڭكى ھەدىسىنىڭكى سەھىھ ئىكەنلىكىنى ياكى ھېچ بولمىسا سەھىھ بولمىسا ھەسەن دەرىجىسىگە كۆتۈرۈلىدىغانلىقىنى نېمە، يەنە بىر ھەدىس بۇنىڭغا يار يۆلەكتە بولاپ، يانداقچى بولاپ تۇرىدۇ. وقد تضافر معه دېگەنگە تعاون دېگەن بولدى مەسىلەن. يەنى بۇ ھەدىس بىلەن ئىمام بۇخارىينىڭكى بىر ھەدىسى نېمە، ياردەمچى بولاپ، بۇ ھەدىس تېخىمۇ دەرىجىسىنى كۆتۈرۈپ تۇرىدۇ. ئۇ ھەدىس بولسا قايسى؟ ئىمام، ئۇ ھەدىس بولسا ئىمام بۇخارىي ئائىشە سىددىق ئانىمىز رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلغان ھەدىس. ئائىشە سىددىق رازىياللاھۇ ئەنھا دېگەنكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: إذا أقبلت الحيضة فدعي الصلاة، وإذا أدبرت فاغسلي عنك الدم وصلي. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، إذا، قاچانكى ھەيز ئالدىنى قىلىپ كەلسە، نامازنى تەرك ئەت. وإذا أدبرت، قاچانكى ھەيز كەينىنى قىلىپ كەتسە، فاغسلي عنك الدم، سەندىن بۇ قاننى يۇيۇۋەتكىن ۋە ناماز ئوقۇغىن دېگەن. ئەمدى بۇ گەپ ئايشە سىددىقە دېگەن گەپمۇ؟ ياق. بۇ ئاشۇ ئىستىھازەدار بولۇپ قالغان ئايال دېيىلگەن گەپ بۇ. ئايشە رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى، لېكىن بۇ ئىستىھازەدار بولۇپ قالغان ئايالغا دېيىلگەن گەپ. بۇ يەردىكى حيضتك دېگەن مەنىسى يەنى سېنىڭ قېنىڭ دېمەكچى. ھەيزغا ئوخشايدىغان قان بولغانلىقى ئۈچۈن ئىستىھازە دېگەن بۇ. ئەمدى ئاشۇنىڭ ئاشۇ قېنىڭ قاچان كەلسە ناماز تەرك ئەت. قېنىڭ توختىغان چاغدا ئۇ قاننى يۇيۇۋېتىپ، سەن ئۇ قاننى يۇيۇۋېتىپ ناماز ئوقۇ، دېدى. ماۋۇ بىر ھەدىس. ئانى، دېمەك، ماۋۇ بىر ھەدىس. ئۇنىڭ كەينىدىن قال هشام بن عروة، ھىشام ئىبن ئۇرۋە دېگەنكى، قال أبي، مېنىڭ دادام مۇنداق دېدى، ثم توضئي لكل صلاة حتى يجيء ذلك الوقت. ئاندىن كېيىن سەن ھەر ناماز ئۈچۈن ئاشۇ ۋاقىت كەلگەنگە قەدەر تەرەت ئالغىن. ثم توضئي لكل صلاة. سەن ھەر بىر ناماز ئۈچۈن، يەنى ئاشۇ سېنىڭ قېنىڭ كېلىدىغان ۋاقىت كەلگۈچە نېمە قىل؟ تەرەت ئال، دەپ شۇنداق دېدى. ولا يقال إنه، ولا يقال إنه من كلام عروة. بۇ ئۇرۋەنىڭ، ئۇرۋەت ئىبن زۇبەيرنىڭ كالامىدىنكەن دېيىلمەيدۇ. لمشاكلة الكلام. كالامنىڭكى، بېشىدىكى كالامنىڭ ئەۋۋىلىگە كېيىنكى كالام ئوخشاپ قالغانلىقى ئۈچۈن. ثم توضئي دېگەن سۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ إذا أقبلت دېگەن سۆزىگە ئوخشاپ قالغانلىقى ئۈچۈن. والكلام الأول، بىرىنچى كالام پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىدىن. ويؤيده ما رواه الترمذي كذلك. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ بىرىنچى سۆزدىكى قەۋلىنى ئىمام تىرمىزى شۇنىڭغا ئوخشاش ھەدىسنى رىۋايەت قىلغان ۋە ئۇنى ئۆزى سەھىھ دەپ باھالىغان. شۇ كۈچلەندۈرىدۇ. بۇ ھەدىسلەردىن چىقىدىغان خۇلاسە نېمە دېسە، ئاشۇ كەلگەن قاننىڭ ئۆزى نېمە؟ بۇ ھەيز ئەمەس. ھەيز ئەمەسلىكى ئېنىق. بۇ ئىستىھازە دېگەن نەدىن كېلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە ئىستىھازە دېگەن بۇ بىر ئىرق تومۇردىن كېلىدىغان قان دېگەن. دەمى مەسپۇھ. مۇشۇ قان نېمە؟ دەمى مەسپۇھ. دەمى مەسپۇھ كەلسە سەن نامازنى ئوقۇما. توختاپ تۇر. دەمى مەسپۇھ توختىغاندىن كېيىن قاننى يۇيۇۋېتىپ، ئۇنىڭ كېيىن ناماز ئوقۇ. يەنى قان يۇيۇۋېتىپ دېگىنى تەرەت ئال دېگەن گەپ. ئەمدى كېيىنكى ئۇنى ھەدىستە ئۇرۋە ئۇنى تەپسىر قىلىپ، ھەر نامازغا تەرەت ئال دېگەن گەپنى قىلدى. دېمەك، ئىستىھازەدار ئايال نېمە قىلىدۇ؟ ھەر نامازغا بىر تەرەت ئالىدۇ. ھەر نامازغا تەرەت ئېلىشتىكى مەسىلە بۇنىڭ ئۆزرىسى. ئەمما خۇددى تەرەتنى سىنىشىغا سەۋەب بولغان نەرسە نېمىكەن بۇ يەردە؟ ئاشۇ دەمى مەسپۇھتىن چىققان، دەمى مەسپۇھ بولغان تومۇردىن ئاققان قانكەن. دېمەك، تومۇردىن ئاققان قان تاھارەتنى سۇندۇرىدۇ دېگەن ھەدىسنىڭ دەلىلى مۇشۇ. ئۇنىڭ كەينىدىن دەم مەسپۇھنىڭ نىجىسلىقى قۇرئاندىكى ئايەت بىلەن ئىسپاتلىدۇق. دەم مەسپۇھ نىجىس، ئۇنى بىلئىتتىپاق. ئۇنىڭ كەينىدىن بۇ دەم مەسپۇھ چىقسا، تاھارەت سۇنغانلىقى ما ھەدىس ئارقىلىق ئىپادىلەندى. ۋە بۇنىڭ باشقا نۇرغۇنلىغان ھەدىسلەر بار. باشقا جىق ھەدىسلەر بار. ئەدە جىق ھەدىسنى پەقەت بىر ھەدىسنى يېزىپ قويۇپتۇ. جىق دەلىل بار بۇنىڭ ئىچىدە. خوش. الرابع، تاھارەتنى تۆتىنچى سۇندۇرغۇچى ئامىل. تاھارەتنى سۇندۇرغۇچى تۆتىنچى ئامىل بولسا، القيء ملء الفم، سواء كان طعاما أو صفراء أو ماء. يەنى ئېغىز توشقۇچىلىك قۇسۇش. ئۇ باراۋەردۇركى، ئۇ قۇسقان قۇسۇق قەي تاماق بولسۇن ياكى سېرىق سۇ بولسۇن، زەرداب سۇ بولسۇن ياكى ساپ سۇ بولسۇن. نېمىنى قۇسسا قۇسسۇن، ئېغىز توشقۇچە قۇسسا، ئېغىز توشقۇچە قۇسسا، تاھارەتنى سۇندۇرىدۇ. لېكىن بۇنىڭ بىر شەرتى بار. إذا دېگەن شەرت. شۇ شەرت بىلەنكى، إذا كان كل واحد منها قد وصل إلى المعدة، سواء استقر فيها أم لم يستقر. لأنه بوصوله إلى المعدة قد خالط النجاسة. يەنى شۇ شەرت بىلەنكى، يۇقىرىدا تىلغا ئېلىنغان تاماق، سېرىق سۇ، سۇ دېگەن ھەر بىرى ئاشقازانغا يېتىپ بولغان بولۇشى شەرت. ئاشقازانغا كىرىپ بولغان بولۇشى شەرت. ساۋا باراۋەردۇركى، ئاشقازاندا قارار ئالسۇن ياكى قارار ئالمىسۇن ئوخشاش. چۈنكى ئۇ ئاشقازانغا يېتىش بىلەنلا قد خالط النجاسة، نىجاسەتكە ئارىلىشىپ بولغان بولدى. ئاشقازانغا كىردىما، ئاشقازاندىكى نىجاسەت بىلەن پوقلا ئارىلىشىپ بولغان بولدى. ئەمدى، ئەمما ئاشقازانغا يەتمىگەن بولسىچۇ، بۇنىڭ ھۆكمى باشقا. شۇڭا فلو قاء دەيدۇ. ئەگەر بىر ئادەم قۇسسا، وهي في المريء، ھالبۇكى ئۇ قۇسقان قۇسۇق نەدىكەن؟ نەدىن چىقىپتۇ؟ في المريء. مەرىي دېگەن قىزىل ئۆڭگەچتە. قىزىل ئۆڭگەچ. بىزدە بىر نەرسە بار. قىزىل ئۆڭگەچ دېگەن گەپ تاماق ماڭىدىغان يەر. بىزدە ھاۋا ئۆپكىدىن چىقىدىغان كاناي دەيمىز. كاناي دېگەن نېمە؟ ھەلقۇم دەيمىز ئۇنى. بۇ نەيچە، ھاۋا نەيچىسى. ئۆپكىدىن چىقىدىغان يەر. كۆڭلىمىزدە ئۇنى، ئاشۇنى تاماق ئەشەدىن ماڭدى دەپ ئويلايمىز، ئۇنداق ئەمەس. تاماق قىزىل ئۆڭگەچتىن ماڭىدۇ. يۇتقۇنچاقتىن كىرىپ، يۇتقۇنچاقتىن تاماق قىزىل ئۆڭكەشتىن كىرىدۇ، ھاۋا ئۆپكىدىن كاناي ئارقىلىق چىقىدۇ، كاناي ئىچىدىن. شۇنداقمۇ؟ قىزىل ئۆڭكەش دېگەن يۇمشاق، قىزىل. قىزىل چۈگىدەك بۇ نەرسە. كاناي دېگەن يۇمىلاق، قاتتىق نەرسە، سۆڭەك، گۇجۇم-گۇجۇم. كۆمۈچەك شەكلىدە. ئەمدى قىزىل ئۆڭكەشتىن ئۇ ئايلىنىپ، ئايلىنىپ، ئايلىنىپ قىزىل ئۆڭكەشتىن ئاندىن ئاشقازانغا بارىدۇ تاماق. ئاشقازانغا بېرىپ، ئەنە قىزىل ئۆڭكەشتە ھەر خىل سۇيۇقلۇقنى ئېلىپ، ئېلىپ، ئاشقازانغا بېرىپ، ئاشقازاندا ھەزىم بولىدۇ. شۇ ھەزىم بولاشتىن بۇرۇن قىزىل ئۆڭكەشتە يەپلام چىقىرىۋاتقان بولسا، بۇنىڭ ھۆكمى باشقا. لېكىن ئاشقازانغا كېلىما، ئاشقازانغا كېپلەپلا بولسا، ئۇزاق تۇرسۇن، ئۇزاق تۇرمىسۇن، چىققان بولسا، بۇنىڭ ھۆكمى باشقا. ئەمدى ھۆكمىنى ھازىر دەپ بېرىدۇ. فلو قاء وهي في المريء. ئەگەر ئاشۇ قىزىل ئۆڭكەشتە ھالىتىدە تۇرۇپ قۇسۇۋەتسە، قبل أن يصل، ئاشقازانغا يېتىشتىن بۇرۇن، لم ينتقض. بۇنىڭ تاھارىتى اتفاقا، ھەممە ئالىم، ئۆلىمالار بىرلىككە كەلگەن ھالەتتە، بۇنىڭكى نېمىسى، ئىمام ئەزەم، ئىمام ئەبۇ يۈسۈف، ئىمام مۇھەممەد ھەممىسى بىرلىكتە تاھارىتى سىنمايدۇ. ولو قاء بلغما ئەمدى. ئەگەر ئاشقازانغا يېتىپ بولغاندىن كېيىن قۇسسىچۇ، تاھارىتى سىنىۋېرىدۇ. ئېغىز توشقۇچە قۇسسا. ولو قاء بلغما، ئەگەر بەلغەمنى قۇسسا. وإن كان من الفم لم ينقض اتفاقا. بىر بەلغەم قۇسۇپتۇ. ئەگەرچەندە ئۇ ئېغىز توشقۇچە بولغان تەقدىردىمۇ، ھەممەيلەننىڭ بىرلىكى بىلەن، ئىتتىپاق بىلەن نېمە قىلمايدۇ؟ تاھارەتنى سۇندۇرمايدۇ. بەلغەم قۇسقان تاھارەت سۇنمايدۇ. ھە، تاھارەت سۇنمايدۇ. ولو قاء دما سائلا. ئەمدى ئەگەر سۇيۇق قاننى قۇسۇپتۇ بىر ئادەم. وإن كان أقل من ملء الفم. سۇيۇق قان قۇسقان بولسا، موك-موك قان قۇسماي، ئېغىز توشقۇچە بولمىغان تەقدىردىمۇ، ئېغىز توشاشتىن ئاز بولۇپ قالغان تەقدىردىمۇ تاھارەتنى سۇندۇرۇۋېرىدۇ، تاھارەت سۇندۇرۇۋېرىدۇ. نېمىشقا دېسە، دەلىل، لما روي، ئەبى دەردا رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىسنىڭ جەھىتىدىن. ئەبى دەردا رەزىياللاھۇ ئەنھۇدىن شۇنداق رىۋايەت قىلىنغانكى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاء، قۇستى، فأفطر فتوضأ. قۇسۇپ، روزىسىنى سۇندۇردى ۋە تاھارەت ئالدى. قۇسۇپ روزىسىنى سۇندۇردى ۋە تاھارەتمۇ ئالدى. ولقوله، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسنىڭ جەھىتىدىنكى، إذا قاء أحدكم في صلاته أو قلس فلينصرف فليتوضأ ثم ليبن على ما مضى من صلاته ما لم يتكلم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، قاچانكى بىرىڭلار ئۆزىنىڭ نامىزىدا قۇسسا ياكى قالەسە دېگەن گەپ، كۆڭلى ھۆۋلاپ قۇسسا. كۆڭلى ئايلانىپ. كۆڭلى ئايلىنىپ قۇسسا دېگەن گەپ. يەنى قەي بىلەن قەلەسنىڭ نېمە پەرقى دېسە، قەي دېگەن ئومۇم. العموم والخصوص مۇتلەق بار. قەي دېگەن كۆڭلى ئايلىنىپ قۇسسىما قۇسۇق، كۆڭلى ئايلانماي قۇسسىما قۇسۇق. ئومۇم. لېكىن قەلەس دېگەنچۇ كۆڭلى ئايلىنىپ قۇسۇش. كۆڭلى ئايلىنىپ قۇسۇش پەرقى شۇ. فلينصرف دېگەن نامىزىدىن قايتسۇن، فليتوضأ، تاھارەت ئالسۇن. ثم ليبن، تاھارەت ئېلىپ بولغاندىن كېيىن، على ما مضى من صلاته، ئۆتەپ بولغان نامىزىنىڭ ئۈستىگە بىنا قىلىپ ئوقۇسۇن. ما لم يتكلم، گەپ قىلمىغان بولسا. گەپ قىلمىغان بولسا، ئىككى رەكەت ناماز ئوقۇپ، تۆت رەكەتلىك نامازدا مەسىلەن، ئىككى رەكەت ئوقۇپ بولۇپ، كۆڭلى ئايلىنىپ قۇسۇپ قالغان بولسا، دەرھال قايتىپ نامىزىدىن كۆڭلى ئايلىنىپ قالسا مەسىلەن، يا قۇسسا، نامىزىنى بېرىپ، تاھارەت ئېلىپ، كېلىپ گەپ قىلمىغان بولسا، يەنە ئىككى رەكەت ئوقۇسا بولدى. تۆت رەكەت ئوقۇمىسىمۇ بولىدۇ. كەلگەن يەردە ئىككى رەكەت ئوقۇۋالسا بولىدۇ. ئەمما گەپ قىلغان بولسا، إذا تكلم، يېڭىلاپ ئوقۇيدۇ باشتىن. ئىستىئناپ قىلىپ ئوقۇيدۇ. ئىپتىدا، يېڭىدىن باشلايدۇ. ئەگەر گەپ قىلمىغان بولسا، بىنا قىلىپ ئوقۇيدۇ. ئىبنى جۇرەيج، ئىبنى جۇرەيج رەھىمەھۇللا دېگەنكى، فإن تكلم استأنف. ئەگەر گەپ قىلغان بولسا، يېڭىلاپ ئوقۇيدۇ دەيدۇ. ئەمدى وإن قاء متفرقا، ئەگەر مۇتەپەررىق ھالدا دېگەن، مۇ يەرگە، ئۇ يەرگە، بۇ يەرگە قۇسۇپتۇ. بحيث لو جمع ملأ الفم. يەنى ئەگەر جۇغلانسا، ھەممە قۇسۇقنى بىر يەرگە ياقسا، ئېغىز توشقۇدەك بولىدىغان ھالەتتە، دەرىجىدە قۇسقان بولسا، فالمعتبر اتحاد السبب. يەنى ئېتىبارغا ئېلىنىدىغىنى سەۋەبنىڭ بىر بولۇشىدۇر. يەنى بىر قېتىم كۆڭۈل، بىر كېسەل، ئاشقازان، بىر قېتىم بىر تاماق يەپسە، بىر يەل تۈگۈپ قاپتۇ بىر ئادەمگە، يەل تۈگۈپ قېلىپ، شۇ بىر قېتىم كېسەل بوپتۇ، شۇ كېسەلدە ئۇ يەرگە بىر قۇسۇپتۇ، مۇ يەرگە بىر قۇسۇپتۇ، مۇ يەرگە بىر قۇسۇپ، ھەممىنى ياغسا، ئېغىز توشقۇدەك بولغان بولسا، تاھارەت سىندى دەپ ھۆكۈم قىلىۋېرىمىز. فإذا قاء ثانيا. ئەمدى ئەگەر ئىككىنچى قېتىم قبل سكون النفس من الغثيان، يەنى ئۇنى كۆڭلى ئايلىنىشتىن، ئۇنىڭكى نەپسى بىر خاتىرجەم بولۇپ توختاشتىن بۇرۇن، ئىككىنچى قېتىم قۇسسا، فهو متحد. ھەممىسى بىرىنچى قېتىم بىلەن بىرلىشىپ كېتىدۇ. بىرىنچى قېتىمدىكى ھۆكمىگە كىرىپ كېتىدۇ. وإذا قاء ثانيا بعد سكون النفس من الغثيان. ئەمدى كۆڭلى ئايلىنىشى ئەسلىگە كېلىپ، نەپسى جايىغا كېلىپ، ئوڭشىلىپ بولغاندىن كېيىن، يەنە بىر قېتىم قۇسسا، فهو مختلف. مانا ھۆكمى باشقا. بۇ ئەۋۋەلقىسىگە قوشۇلمايدۇ. ئەگەر ئاز بولسا تەھارەتنى سۇندۇرمايدۇ، ئەگەر كۆپ بولۇپ قالسا تەھارەتنى سۇندۇرىدۇ. وهو قول محمد، مانا مۇشۇ ئىمام مۇھەممەد رەھىمەھۇللانىڭ قەۋلىدۇر. وهو الأصح، مانا مۇشۇ ئەڭ سەھىھ ما بابتا. وقال أبو يوسف، ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللا دېدىكى، المعتبر اتحاد المجلس. قاتارغا ئېلىنىدىغىنى مەجلىسنىڭ بىر بولۇشىدۇر. سەۋەبنىڭ بىر بولۇشى ئەمەس. يەنى بىر ئادەم بىر سورۇندا ئولتۇرۇپ، بىر يەردە ئولتۇرۇپ، ئېغىز توشقۇزغان بولسا، بىر يەردە ئولتۇرۇپ قۇسۇپتۇ. ئۇنىڭ كېيىن بىردەم توختاپ يەنە ئەشۇ يەردە يەنە قۇسۇپتۇ. يەنە بىردەم توختاپ يەنە قۇسقان بولسا، بىر يەرگە جۇغلايمىز. لېكىن ئۇ سەۋەب بىلەن ئىشىمىز يوق. بىر يەردە، بىر سورۇندا ئولتۇرۇپ، بىر قۇسۇپتۇ، ئۇنىڭ كېيىن يەنە قۇسۇپتۇ، يەنە قۇسقان بولسا قاتارغا ئالىمىز. ئەمما ئۇنىڭ سەۋەبى بىر قېتىم قۇسۇپ بولاپ، مەسىلەن، ئوڭشىلىپتۇ. يەنە ئەشۇ يەردە تۇرۇپ، باشقىدىن بىر قولنى تىقىپ دېگەندەك يەنە بىر قۇسقان بولسا، نېمە، ئىمام مۇھەممەد، ئىمام ئەبۇ يۈسۈف بۇنى بىر دەيمىز دەيدۇ. ئىمام مۇھەممەد بىر ئالمايمىز. چۈنكى سەۋەب باشقا دەيدۇ. ئەل پەتۋا ئىمام مۇھەممەد رەھىمەھۇللانىڭ قەۋلىگىدۇر. وتقدير ملء، ئەمدى ئېغىز، وتقدير ملء الفم. قانچىلىك بولسا ئېغىز توشقۇچىلىك قۇسقان بولىدۇ دېسە، ئېغىز توشقۇچىلىك قۇسۇقنى بەلگىلەش، القول الصحيح، ئەڭ توغرا قەۋل بولسا، إذا كان لا يقدر على إمساكه، يەنى ئۇنى تۇتۇۋېلىشقا، ئاغزىدا تۇتۇۋېلىشقا قادىر بولمايدىغان دەرىجىدە، مۇنداق يۇگۇپ چىقىۋاتمىسا بولمايدىغان ھالەتتە بولسا، ئېغىز توشقۇچى بولغان بولىدۇ. والأصح، ئەمدى ئەڭ توغرىسى، ئەڭ كۈچلۈك كۆز قاراش، ما لا يمكن إمساكه إلا بتكلف، يەنى ئەدەپسىزدىن مۇنداق ئاران تۇتۇۋالغىلى بولغۇدەك دەرىجىدە. سەھىھ بولغان رىۋايەت تۇتۇۋالغىلى بولمايدىغان دەرىجىدە. ئەمدى سەھىھ رىۋايەتچۇ، ئەدەپسىز تەستە تۇتۇۋالغىلى بولىدىغان دەرىجىدە ئاغزىغا يىغىلغان بولسا، تاھارەت سىنىدۇ دەيمىز، دەيدۇ.